خدا. جور بخیر، سلامتین بخیر. خیلی نورانی. سلام علیکم. جور بخیر، سلامت، اوقات خوش. خوبین، بخیر، خیرت، سلامت. جان جور بخیر، سلامتی. سلامت باشید. بسیار خوش. خوش باشین، خوش باشین. خدا ر شکر، همی که زندگی بود، جانجوری بود، همی در کجا یک دیگه خو آخر پیدا نی. آره، آره. سلام دوستای عزیز، امیدوارم که جور و صحتمند باشین. در کنار آقای سلحشور هستیم. باش که آقای سلحشور یک سلام کنه خدمت شما. پیش قلای تو می‌گردم جگرخون، تو را هرگز نمی‌بینم ده بیرون. تو در خانه به پیش مادر خود، مه دیوانه بگردم مثل مجنون. مجنون. بله، بله. عجب دیوانگی‌ها می‌کند دل، تو را از مه تقاضا می‌کند دل. تو را می‌خواهد این دل لحظه لحظه، عجب خواهشی بیجا می‌کند. می‌کند دل. بسیار عالی. ای رای کندلو شارای ماردو، مردم تومت کده ده پای ماردو. مردم تومت کده پروا نداره، شاید که کم شنه گناه ماردو. عرض سلام و درود خدمت همه شما بیننده‌های عزیز، مهربان چینل منجی استودیو. امیدوارم که در هر جای دنیا هستید تن شم سالم، ایام به کام شم و زندگی شم سراسر از عشق و محبت الهی باشد. دوستای عزیز و ارجمند، اموتو که در تصویر مینگرید دیگه در انجینر صاحب خانه از مویه و امشو آقای علیزاده لاله مه بله. مهمان کده و امتر بوی تافه مه به نظرم قدید پخته کده. شاید. من امید که بوی کدوم تشخیص دادم. دیگه دعوت کده انجینر صاحب، دیگه لطف کده خانه از مو آمده، دیشو خانه از مو بود، امشو آقای علیزاده دعوت کده. انشالله را که بازم مو در خدمت هستیم، اینمی کلبه حقیرانه انجینر صاحب در خدمت. سلامت باشی، زنده باشی، تشکر. هر زمان که بای خو. آره. اینمی اینج برادر خب تافه جور نی با هم مخوریم. زنده و سلامت باشی. اره، اینال قره قره به نظرم بریم. بریم، آقای علیزاده هم در منزل بالا. منزل بالا. آره، مو ره بیننده باشی، بریم یواش یواش. آره. کی دک جشتاب مادر علیرضا. بله، مادر علیرضا رم باش ما کوی کنم. آبه علیرضا، بریم. مسک. بیا بریم. بله، دوستای عزیز. والا امیرم گل کنم، باش ما لامشم گل کنم. کمی برق خطر نه پیسه چطور؟ مادر علیرضا. میا، میا محمد رضا جان. صد کیت شنم. بیا علیرضا در گرم یا خب. یک سلام بخشی بیننده کنم. خب، بینندای عزیز سلام، شب شم بخیر. خدا کنه در جای دنیا هستین جور وقت خوش باشین. دیگه دوستای امشو اموت خوب شو بوی میان از بلنه منزل. دیگه خانه آبه نوریا د نظرم قدید پخته کده، دیگه مو رم کوی کده. مو انال رئیس ده، شمو هم قد از مو تاخیری از این ویدیو رو باشین. باشین، زنده باشین. علیرضا درگر نیا کد بیا، خب بچه؟ بیا دیگه، بیا. خب، انجینر صاحب، بیا بری. چپی؟ چپی؟ یعنی کلوش مو بشم، کلوش خور. کلوش خور بشم، کلوش درم، ما اینجا خوبک کلوش درم. خب. بله. بله. آقای علیزاده، یا الله، خانه ای؟ یا الله، یا الله. یا الله، یا رحمان، یا رحیم. جور بخیر، سلامتین بخیر. خیلی نورانی. سلام علیکم. جور بخیر، سلامت، اوقات خوش. خوبین، بخیر، خیرت، سلامت. جان جور بخیر، سلامتی. سلامت باشی. بسیار خوش. خوش باشین، خوش باشین. فتح‌الله جان، مونده نشی. آفرین، آفرین. خوش باشین، خوش باشین. خوب هستین؟ بخیرین؟ جان شم جوره؟ بخیری؟ سلامتین؟ زاز اوزاد کلگی جوره؟ بینجی، بینجی. بسیار دوست دارم دیگه. خب، سلام کنو بخشی بیننده. سلام دوستای عزیز، امروز دیگه. امیدوارم مش نگفتی، نه؟ جور صحتمند باش. خب، سر نبوگی؟ سلام دوستای عزیز، امروز دیگه مو کوی کده. مور میمو کدید؟ چیز خیلی پختک دید؟ انا غاچم. ها؟ بویش چیز خیلی بوی میان یالی؟ انا قدید کده. قدید پختک دید؟ خب، ما رو تقسیم میدیم، شما ما بخورم؟ آه. آفرین. روی ماخ نکده، نه؟ باز ما تو دوست دارم، خب؟ خب. آقای علیزاده خوبی؟ سلام. الحمدلله. بخیری؟ یک سلام بخشی بیننده کردی، نزدیک. بسیار، بسیار. این عالم. بسم الله الرحمن الرحیم. به نام خداوند یک و یگانه و مهربان. سلام و درود خدمت همه بیننده‌های عزیز. امیدوارم که جور و صحتمند و عافیت داشته باشید. روزهای ماه مبارک رمضان خوب سپری کنید. دیگه دوستای عزیز، بسیار خوش آمده انجینیر صاحب در خانه از مو. بسیار خوشحال هستیم که مو این بیگاه دیگه در خدمت انجینیر صاحب هسته که سلامت باشین. واقعا دیگه تشکر مونم که از راه‌های خیلی دور آمده احوالگیر از مو. واقعا دیگه بسیار دوست دارم دیگه انجینیر صاحب. تشکر. اینا روزم خلاص شد و صبا دیگه صبا بخیر عید است. انشالله، انشالله. عید هم دیگه قریبه که نزدیک شنه دیگه. اره، باز یک روزه بسیار خوب بود که واقعا دیگه نه هوا گرم نه سرد، هوای بهاری، روزام زیاد دراز نبود دیگه. خدا رو شکر. مگم ما یک کم گشنام شدم. کم، ها؟ تو یک کم کوره بنده هم هسته. کم گشنام شدم مگم یک کم، ولی تشنا نشدم، یک کم هم تر. همین بعد از ظهر کم بد اخلاق هم میشه. اوهو. قاش پشنش تروش میشه، نه؟ امین جاده که مرفتم از او بخورم، از او بگیرم. دیگه آدم کم چیم گشنام شه، واقعا که میوردم خو. باز اید کدام شی یک کمک مخورد خلاص مونده، نه؟ کی بولانی میره، کی اونجو پکوره. سمبوسه. سمبوسه. د بیرون پیش از افطار کسته همه چیز دیل آدم میشه، وقت افطار که شد پس ات کدام شد. آفرین. یعنی می رقم است. این اشتهای آدم خیلی زیاد میشه. شکلش فهمیدیم که مقصد خیلی خوب نور داره واقعا. اینو راست مو دیگر باختم، خیلی خجیل شده. خجیل، ها. نه، اون خیلی قوی بود، نه؟ چراغ پاوربنگه. او باز خوبی، خیلی کم مصرفه. او بعضی 30 چند صد وات؟ این 70. نه، LED ش یک رقمه، یک رقمه دیگه. او خو. LED ش این چراغ است. آفرین فرشته جان را، احسان الله جان. نام خدا صدقه مسیح. نه، تو اینجا بیا بیشی، تا اونجا بیا. الا، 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 ولش کن. نه، نه، ما میشیم. نه، نه، نه. خب. بیا بیشی. خب انجینیر صاحب، حدس بزن که امشو چی داریم؟ از بویش معلومه که آقای علیزاده قدید پخته کده. خب. آقای علیزاده قدید. یک زمان گوشت مرغ نباشه. از وطن منده دیگه، نه؟ والله اره، یعنی قسمت چی در توپ داره. دوستای عزیز، گرچند آقای علیزاده بیچاره ما را قدر گفت که، البته او زمان رام نبود دیگه، گفت بیا کمرک. هر دفعه تو رئیس یک هر دفعه که ما رئیستم برق زد. زنگ زدم به آقای سلحشور، گفت که نه که راه نیه، در گیروی سعدآباد. امی به نظر از ما دیلش نبوده که بیا امترا بانک، اگر نه کم قدر هم هست. رای کمرک هیچ وقت بند نمیشه، خب. گفت نه که قدر برفک، نه قدر برفک، نه راه بند نشده. دیگه آقای علیزاده که دم جگر مر دفعه زنگ زد، گفت قدید بخشی تشتم بیام. آه، به خدا. اما دیگه قسمت همی بود که باید قدید در جا بخورد، باید اینجا باید بخورم، نه؟ آه، به خدا. یا ما در نظر قسمت نکنم، باید اینجا بخورم. بله. مگر خوب سوزی ده اصلا. بسیار تمیزه. خیلی ترتیزک ده اینجا پیدا نمیشه، نه؟ مایا از این پاس. مایا. پیدا میشه؟ اون خانه نصرالله که داره، نه؟ آه. بیا. به به. قدید پلو با طعم گوسفند. با طعم گوسفند، با طعم نعنا هم گفته میشه. نه دیگه، ایش فعلا با طعم گوسفند دیگه. دوستای عزیز، دو تا شیش و دو چیز هست. شیش هست. زیر پلو کسته، همیشه کسته یک چیزایی هست، اینه. این دوستا دیگه اینی که هست قدید پلاوه. قدید پلاو. دمش گرم آقای علیزاده. والله اینا کی ریزه ریزه کنه خیلی. این رو دیگه بلی نان بکش، قد دو قاشقی تو بگیر ریزه ریزه کن. همین باید در کنم در یکم شاخ. نه، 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 نه. نه. درستی؟ دوستای عزیز، دیگه واقعا دست مادر نوریه و نوریه درد نکنه. درد نکنه. بسیار خوب آشپزی کده. و مادر نوریه هم در آشپزخانه امروز مصروف است و او خاطر سلام نداده، اینال میا. یک سلام هم میده خدمت دوستان. آره. که مو از آشپزیش هم یک مقدار تعریف کنی، تعریف آره، کنی خیلی. تعریف خوبه. این تشویق میشه، نه؟ ما تو ریزه ریزه کن. تو خانه حاجی صاحب پدر هم یک قدید پلاو خود خیلی خوشمزه بود. آه، والله. قدید داشتم، قدید نداشت. نداشت قدید مو. قدید داشت. السنا جان، بچیم بیارم، ایته کم نزدیک کو. آبی عبدالله، امیر بگیر که آبی نوریه بسیار خوشمزه پخته که ما تعریف کنم. خب، دیگه. نه، تلخی هم هست. سلام. سلام کنم. ما سلام کنم؟ بلده بینندای منجی استودیو. خب، سلام بلده بیننده های عزیز، امیدوارم که جور باشین، وقت خوش باشین، دیگه کلگی شم خوب باشین، قد روزه، قد نماز، روزه و نماز شم قبول باشد. این بیگاه مو یک قدید پلو پخته کده، خدا ر شکر لاله مم ده خانه از مو میمویه. دیگه خدا ر شکر امی که زندگی بود، جانجوری بود، امی در کجا یک دیگه خو آخر پیدا نی. آره. آره، این بیگاه میمون از مویه. که تا آخر از این ویدیو قد از مو باشید. خبر ندارم که خوشمزه هم ده ننده. نه، دست درد نکنه، آبی عبدالله، آبی نوریه. مو مل تعریف می‌کرد شما د آشپزخانه بودی بخیریم. بسیار خوشمزه پخته کدی، دستم درد نکنه. خوب شی، بویش خوب شی بود. ما این مال یک دستیگی شو میخیم، یعنی خالص مزه یه. نوش جان شم. نوش جان شم. زنده و سلامت باشین. اینجا صاحب چای بگیر، چای. نه، راستی، آبی که این چای سعور، چی سعور می‌کنه؟ خیره. خو، خیر، خیر. چای سیاه پیله گازم. گازم، سه. آره، چای سیاه مخوری. با طعم نعنا. نازوله دیگه، چای سعوز نمخوره. چای سعوز معمولا نازوله ها مخوره. چای سیاه کسته، آدمایی کسته، خاطر سنجنگ هسته، مخوره. آره. تشکر. تشکر از مهمان نوازی آقای علیزاده و آبی نوریه. سلامت جهان باشید. سپاس. ببخشید، لالای مو توال شاری نشده دیگه، تازه هم دمو. اگر کم کس بوده، ببخشین از بزرگی خود به هر صورت. نه، خیلی به زحمت شدین. البته. زحمت‌های خو ببخشین. انجینر صاحب، همه چیز دمی سادگیه، خو؟ آره. مو زیادی تا تشریفاتی نگده، برادر همی ساده، صادق، فهمیدی؟ دیگه یعنی آدم میشه که یعنی رقم پیشرفت کنه، دمی سادگی بهتره. آره. زیبایی میگه در سادگی، آقای صدف. آره. آره. زیبایی در سادگی. خو، مهم اینه که مسئله صداقت، خو. آره. اگر قرار باشه آدم بخش نان بوره، آدم چیکه در هتل. چرا در هتل نان؟ همی یک لحظه ششتو و یک دور هم بودن خیلی ارزش داره. خیلی ارزش داره. باز به هر حال شما اینا مو که در جاغوری بای، به اصطلاح جای از مو خانه شما دیدی؟ شما که غزنی بای، برادر همینجی خانه شما. بله. بالاخره رفت آمدهای که انسان را دیگه مهر و محبت زیاد نه. بله. آره دیگه، انشالله را که همیشه سرفراز باشین. سلامت باشید، زنده باشید، تشکر. خب دوستا، این برنامه، این ویدیو از ما همینجا دیگه به پایان می‌رسه. این بود برنامه از ما با آقای علیزاده و آبی نوری، آقای سلحشور، مادر علیرضا. تا ویدیوهای بعدی شما رو به خدای یکتا می‌سپاریم. الله نگهدار. خداوند.